امام حسین دے نال نال شہزادہ علی اصغر تھی ڳیا، شہزادہ علی اکبر تھی ڳیا، اے وی مطلب ہے جو۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، میں ہاں تہاݙا اپݨا علی لنڈ، تے تساں میرے یوٹیوب چینل تے پئے ہو لمڈا۔ ٻیو حال میرے پیارے ویرو دوستو، ٹھیک ٹھاک ہو؟ اللہ تہاکوں ہسدا تے وسدا رکھے، دیر تے سلامت رکھے۔ اللہ تہاکوں ہر ہک ݙکھ تکلیف کنے دوری عطا فرمائے۔ تے ویور، حال ایویں تساں سمجھو جیویں جیڑھا بھرا ابھی تک ٻیٹھے رہیا سبسکرائب کر گھنے، بیل آئیکن ضرور دبیسی، کیونکہ ولاگ شروع کرݨ سے پہلے ساݙی سارے بھرا دوستیں کنے ایہا ریکویسٹ ہوندی، چھوڑنا بالکل وی نہیں، سبسکرائب جلدی جلدی کر گھنو، بیل آئیکن ضرور دبیسو۔ تے ویور، اڄ دا حال ہے ایویں تساں سمجھو جیویں اڄ آئے ودے ہیں ولاگ بݨاوݨ تہاݙے بھرا دوستیں واسطے کہ بھئی حال وغیرہ ݙتے ہوں، جیویں ہوں یار مطلب ہے کربلا دا جیڑھا چھوٹا جیہاں ہک منظر ݙکھا جیسے کہ بھئی ایݙو یزیدی لشکر ہے، اوݙو حسینی لشکر ہے، تے ٻیڑے وغیرہ نظام ترتیب جیڑھی مطلب ہے ساݙے کنے تھی سڳدی ہے نا، او اساں تہاݙے نال شیئر کیتی ہے۔ تے اوندے بعد ویور، اللہ تہاݙا بھلا کرے تے سارے بھراویں دوستیں ساݙے نال محبتاں ونڈین۔ ماشاءاللہ ساݙا نواں چینل گرو تھیندا پئے تہاݙے محبتیں نال، کیونکہ میں تہاݙے کوں اوں ویلے اے آکھیا کہ بھئی میݙی جیڑھی ہے I D دے اتے میں چھی ست ݙیہاڑے، مطلب ہے ہفتے بعد ویڈیو اپلوڈ کیتی ہئی، لیکن تساں الحمدللہ سارے بھراویں دوستیں محبتاں ونڈائن، تہاݙا ڈھیر ڈھیر شکریہ، مہربانی۔ تے ویور، اڄ خیر نال ہی وے 11 محرم، محرم الحرام، تے کل ہئی 10 محرم، عاشورہ دا ݙینہہ۔ ویور، تہاکوں آکھیا میں کہ بھئی کل عاشورہ دا ݙینہہ آ تے ولاگ کینسل بݨایا والا وی، کیونکہ اساں ماتم وغیرہ گھٹ ودھ ݙیکھݨ ویندے ہیں، کیونکہ او تہاکوں آپ کوں ہی پتہ ہے پیا کیا نظام ہوندے، کیا ترتیب ہوندے، سارے بھراواں دوستاں کوں۔ تے ہیں وجہ کنے ویور، اڄ 11 محرم ہے تے کل دا ݙینہہ جیڑھا نا، انہاں رہیا جو امام حسین دی شہادت ہئی تے اوندے بعد یزیدی لشکر آ کنے خیمے کوں مطلب بھا لا ݙتی ہاسی، خیمے کوں، جتنا وی خیمے ہن، تے ساݙے بیبیاں دے سر دے اتوں چادر چھک گھدی ہانے۔ تے جیویں نظام ترتیب ہئی۔ ویور، اللہ تہاݙا بھلا کرے۔ اڄ تہاݙے نال ہک ٻہوں ہی اہم ٹاپک چھیڑݨ ویندا پیاں، چھیڑݨ وی ویندا پیاں، ہک ݙساوݨ ویندا پیاں، کیونکہ تہاکوں وی آگاہی مل ونڄے، ساکوں وی آگاہی مل ونڄے ایں ڳالھ توں۔ ویور، الحمدللہ، الحمدللہ، محرم الحرام دے وچ لوگ نیازاں پکئی پئے رہندن تے سبیلاں لئی پئے رہندن، سارے کوئی نظام ترتیب ہے۔ ہاں، خیر ہے، ٹھیک ہو؟ تے ساری نظام ترتیب تہاکوں ہر ہک بھرا دوست کوں پتہ ہوسی بھئی تاں سیٹ ٻہہ تھیوں تے ولا تہاݙے نال ڳالھ شیئر کروں۔ جیویں کہ ویور تہاکوں آہدا پیا ہمی کہ بھئی جیڑھا نا لوگ نیازاں پکئی پئے رہندن تے اوندے بعد سبیلاں لئی پئے رہندن۔ شہر وچ اکثرا تساں ݙیہدے ہوسو، چلو میݙے ڈیرہ غازی خان شہر دے کجھ بندے ہوسن جیڑھے میکوں ویور ݙیہدے ہوسن، باقاعدہ کئی شہر دے وی لوگ ہن، ہر کوئی اپݨے مطلب علاقہ وچ ݙیہدے ہوسن۔ ویور، اللہ دے بندے کجھ اینجھے ہی ودن تے اساں انہیں کوں غلط نہیں سے آہدے، لیکن الحمدللہ سارے مسلمان بھرا ہن، سارے مطلب ہے ہکو جیہاں بھرا ہی اساں۔ او تہاکوں ݙساں، شیعہ تھی ڳئے یا سنی وی تھی ڳئے، انہیں ݙو دے درمیان لوگ اینجھے اینجھے ودن وے جو سبیلیں دا پاݨی نہ پیسن، یا 10 محرم کوں، 9 محرم کوں یا 7 محرم کوں کوئی گھر دے وچوں کوئی بندہ، ہک مسلمان بھرا ساݙے جیویں کوئی پاݨی ونڈیندے تے یا نیاز خیرات وغیرہ کوئی وی طریقے دی کیتی پیا رہندے، او خرید نہیں چاہندے۔ کہ بھئی او آہدن تساں محرم دے بعد جیڑھی شے وی کھویسو، پلویسو، اوندے اساں ٹھیک ہیں، لیکن جیڑھے محرم دے وچ تساں کم کریندے وے نا، اساں ایں شے توں آگاہ کائنی، اے صحیح کائنی۔ یار، کیوں کائنی؟ ہک مثال ہے، امام حسین علیہ السلام جیڑھے نا کربلا دے وچ پیاسے مطلب ہے رہ ڳئے ہن۔ تے امام حسین دے نال نال شہزادہ علی اصغر تھی ڳیا، شہزادہ علی اکبر تھی ڳیا، اے وی مطلب ہے جو سارے ہک طریقے دے پیاسے رہ ڳئے۔ پاݨی عباس، حضرت عباس علمدار چاوݨ، مطلب بھرݨ ڳئے، انہیں کوں نہیں بھرݨ ݙتا، انہیں دے ݙوہیں بازو شہید کر ݙتے نے۔ ہݨ اے شے ݙیکھو، جلے اتھاں پیاسے ہن، اتھاں اساں لوکیں دی پیاس، ساݙے کوئی اینجھے مسلمان بھرا ماشاءاللہ اچھے اچھے ودن تے جیڑھے سبیلاں لئی پئے رہندن، 9، 8 محرم۔ جیویں کہ تہاکوں آہدا پیاں ویور، 8، 9 محرم کوں سبیلاں وغیرہ لئی پن، اتھوں پاݨی نہیں پیندے۔ ہک کوئی اینجھا سسٹم، کوئی اینجھی ترتیب آ ڳئی ہے، اللہ دے بندے، فرقہ واریت پیوݨ والی ڳالھ ہی کائنی کردا، کیونکہ فتنہ ہے فرقہ واریت پیوݨ دا۔ اللہ دے ناں دی پی گھنو، نذر اللہ نیاز حسین۔ مطلب انہاں آکھݨ دا ہے جو اللہ دی نگاہ ہے اوں شے دے اتے، اللہ اوں شے دا ثواب ساݙے امام حسین کوں ہدیہ کر ݙیندے۔ ایں شے ویور، تے ویور سارے بھراواں دوستاں کوں پتہ ہوسی پیا ایں شے دا، الحمدللہ ساݙے ہر ہک بھرا کوں الحمدللہ پتہ ہے پیا۔ لیکن جیڑھا نہ پیوے اوکوں کجھ نہیں آکھݨا، چپ کر کے نہیں بھیا، تساں ونڄ سڳدے نہیں آپ۔ جیڑھا نہیں پیندا اوکوں، جیڑھا پیندے او دلو۔ تے کل ہک سبیل بندہ، مطلب کھیر ونڈائے نے تے کھیر ونڈاوݨ دے دوران ݙو چھوہر ویندے پئے ہن، میݙے دوست۔ تے انہیں کہ اساں الحمدللہ اللہ دا رضا کیتے پئے ہیں، باقی اللہ دے، مطلب اللہ دے ناں دی، باقی ساکوں کہیں او کائنی، کوئی ایشو کائنی کہ بھئی اے شیعیں دا ہے یا سنیاں دا ہے یا کہیں بندے دا ہی مطلب ہے ونڈیا ہویا، اساں ایں شے کوں نہیں چھڈیندے۔ میں کہ گڈ بھائی ہاں۔ تے اے حال ویور، اے ترتیب ہے، نظام ہے، تہاݙا اللہ بھلا کرے۔ ویور، آہدا پیا ہم اے حال ویلا ہے۔ ویور، اوندے بعد اللہ تعالیٰ بھلا کرے جو سرائیکی منڈے دا تے میݙا کوئی تنازعہ چلدا ودا۔ پچھوں ودا میں تکڑے، میکوں سمجھ کائنی جو میکوں آکھے سی یا کہ ٻئے کوں، لیکن آکھے سی بھالا رکھیاں ݙے، تیݙے اتے جلد حملہ کریسوں۔ میکوں کوئی ٹینشن کائنی، کوئی ایشو کائنی۔ میں تہاݙے سامݨے ہݨ وی کلہا ودا ہاں، پہلے وی کلہا ودا رہنا۔ جیندے پئے وے۔ باقی کوئی ٹینشن، کوئی مطلب ایشو ساکوں کائنی، لیکن ہاں، اگر کوئی ہتھ کھڑاند کریسی تے ولا ایندے نال جیڑھا کجھ تھیسی او تہاکوں ولاگ دے وچ اساں چیک کرویسوں، کیا ترتیب بݨی پئی، کیا نظام ہے۔ تے ویور، اچھا، تہاکوں نواں حال ݙیوݨ ڄلدا پیا۔ نواں حال اے ہے جو بارش ہوئی ہے کل ڈیرہ غازی خان دے وچ، کافی سارے مطلب بندے آکھی پئن کہ بھئی ہر جا بارش، مطلب زور دی کڑاکے دار بارش ہوئی ہے، لیکن ڈیرہ غازی خان دے وچ کائنی ہویا۔ لیکن اللہ دے حکم نال، اللہ سوہݨے کریم دے نال، اللہ سوہݨا کریم تھئے ساݙے اتے، جو کل ماشاءاللہ بارش فل کٹ ماری ڈیرہ غازی خان دے وچ۔ ایویں آئی ہے تہاݙی سوچ کنے زیادہ، کیونکہ اساں کل جیڑھی بارش ہے نا، گرمی دے حالات تساں آپ ݙیہدے پئے ہوے، گرمی توں واقف ہوے، تے اساں پچھے بارش دے وچ دھانتے ہیں، جیڑھی بارش پچھے۔ تے دھاوݨ دے بعد تھوڑی دیر بعد، پائے ادھا گھنٹہ جیویں تھی ڳیا، تے اوندے بعد تھوڑی تھوڑی ہوا ٹھڈی چلݨ پئے ڳئی۔ جیلے ہوا ٹھڈی چلݨ پئے ڳئی، اساں دے اوہے کپڑے سنے تھئے ودے ہن جیڑھے انہیں نال ودے ہاسے، ایویں کوئی ٹھڈی ہوا لڳی وے نا، سردی دی وجہ کنے۔ بھلا نکتے ہیں گھر دو کپڑے وٹاوݨ واسطے، پچھے تتا تتا پاݨی آوے، اوندے اتے ونڄ کنے دھاں پئے ہیں، چس آ پئی ہے، ایویں کڈ تھئے ڳئے۔ بھلا بجلی وی ڳئی ہے پئی، ساݙے کوئی مرݨا ہے اینجھی ساݙی کالونی دے وچ ویور، تھوڑی جئی مطلب ایویں ہوا گھل پووے یا تھوڑی جئی ایویں بارش دیاں کڑیاں میاں آ پوون، بارش ڳئی وے سمجھو۔ تے اے حال وی لائیو ہے، اے نواں تازہ ترتیب ہے۔ ویور، باقی سرائیکی منڈے دا حال تہاکوں ݙیسوں، کیا اوندا نظام بݨدا ودے، کیا ترتیب بݨدی ودی ہے۔ تے اللہ خیر کریسی، ایندے بارے کجھ سوچیندے ہیں۔ کیونکہ اساں محرم الحرام دی خاطر، مہینہ جیڑھا چلدا پیا نا، ایندی خاطر اساں چپ کر ڳئے ہیں۔ اساں کہ کوئی مطلب ہے گھاٹی وادھی ڳالھ نہ تھی پوے، کوئی کشش نہ تھی پوے، کیونکہ محرم الحرام دا احترام کرݨا چاہیدا ہے۔ کیونکہ اتھاں 72 شہداء امام حسین علیہ السلام دے جیڑھے مطلب ہے گھرانہ وچوں کوئی بیٹیاں ہن، کوئی بیٹے ہن، کوئی بھڑینجے، کیویں حساب کتاب ہے جیویں وی، تے انہیں اتنا وݙی قربانی ݙتی ہے ساݙے واسطے۔ اساں تھوڑا جیہا احترام ہی نہیں سے کر سڳدے، پچھے تے ساݙے واسطے ٻݙ مرݨ دا مقام ہے۔ ٻݙ مرݨ دا مقام ہے۔ تے اے حال وی لائیو ہے، اے نواں تازہ تہاکوں حال ݙتے سے۔ تے ویور، اڄ دا ولاگ اتھی کٹ کریندے پئے ہیں، کل دے ولاگ اچ چلدے پئے ہیں۔ لو تھی ڳیا سارے بھراواں دوستاں کوں، جیڑھا بھرا اڄ تک ٻیٹھے تھیا ساݙے یوٹیوب چینل تے ویڈیو ݙیہدا ٻیٹھے، سبسکرائب کائنی سی کیتا، سبسکرائب کر گھنے، بیل آئیکن ضرور دبیسی، کیونکہ بھلݨا بالکل وی نہیں، کیونکہ ساݙیاں نویاں آوݨ والیاں مزید چنڳیاں چنڳیاں ویڈیو تہاݙے تائیں پہنچ سڳسن۔ باقی لو تھی۔